إخواني وأخواتي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ها نحن نلتقي مجددا في هذا اليوم الذي عهدناه عاما بعد عام، محطة متجددة نلامس بها فلسطين. ففي اجتماعنا اليوم نلقي نظرة على سنة مضت، على سنة حافلة بالفضائع، بالمجازر والغارات والقصف، وبالدماء والأشلاء والأنقاض في كل اتجاه. سنة نهشت فيها آلة الحرب الإسرائيلية لحوم الأطفال، فتكت بالأمهات، استهدفت الطواقم الطبية، طاردت المسعفين، وقتلت الصحافيين. لكن مع كل ذلك فإن فلسطين هي التي انتصرت بعون الله. إن خدمة قضية فلسطين باتت اليوم واجباً أكثر إلحاحاً، ربما أكثر من أي وقت مضى. ففلسطين تشهد في هذه المرحلة حرباً وحصاراً، تشهد استيطاناً وجداراً، تشهد هجمة على القدس وحملة ضد المقدسات. أخاطبكم من وحي غزة، غزة التي جئناها في حملة الأمل الأوروبية، التي كانت لكم جميعاً مساهمة ملموسة الأثر فيها. جئنا غزة بقوافل من الشاحنات وسيارات الإسعاف، جئناها بكثير من الأمل بأننا وإياكم نصنع التاريخ، بأننا وكل حر في هذا العالم نصنع المستقبل الزاهر لفلسطين، فلسطين المحررة من الاحتلال. في رحلتنا الطويلة إلى غزة أبصرنا الكثير، بقايا الدماء والأشلاء والأنقاض، ومشهد المقاومة الأسطورية والاستعصاء الهائل على آلة الحرب. ومن وحي قافلة الأمل نستوحي وإياكم ثلاث إشارات. الإشارة الأولى أن قوافلنا التي أبحرت إلى غزة كما صارت إليها براً تنسج خيوط الأمل لأساطيل العودة التي ستبحر إلى يافا وحيفا وعكا. فمع كل صباح نقترب من ميعاد العودة إلى فلسطين، طالما أننا نواصل العمل ونتكل على الله سبحانه. نطرتك يما، نطرتك والعمر يما مثل الغريب عدى، وفي صدري نيران الشوق لا تبرد ولا تهدى، ودمع عيني يقول لك عود ما ظلش دمع يما، ونطول غيابك يوم
بنار الشوف. Ik vind het heel serieus. Ik denk dat juist in mijn partij de beeldvorming en het beleid ten opzichte van het Midden-Oosten anders moet. En daar wil ik mij dus voor in gaan zetten in het Europese parlement. Laat ik nog een volgend voorbeeld noemen. Ook de analyse van de terreuraanslagen. Daar gaat nogal wat mis. Als ik hoor dat Tony Blair zegt van ze komen onze democratie aanvallen, ze komen onze westerse waarden aanvallen. Nou, dan denk ik nee. In het Midden-Oosten snakt men juist ook naar democratie. Men snakt juist ook naar mensenrechten. Maar wat doen wij heel vaak? Wij steunen verkeerde regimes die juist de democratie onderdrukken, die juist de democratie tegenwerken. Nou goed, ik hoef het u niet uit te leggen. U volgt de Arabische media natuurlijk ook allemaal. En dat zijn zo de zaken waar ik mij voor in wil zetten in Europa. Als dit verhaal u aanspreekt, en ik snap dat u denkt, CDA, dat is niet een logische stap, begrijp ik heel goed. Maar ik hoop dat ik hiermee toch ook laat zien, en u moet ook van mij geloven, met mij, vele anderen binnen de partij zijn heel hard bezig om ook juist binnen het CDA zeg maar, het beleid te verbeteren en we doen ons uiterste best. Dank voor uw aandacht. Solidariteit en de banden tussen Rotterdammers en Gazanen is groeiende. De kiem is gelegd, maar het is nog volstrekt onvoldoende. Maar als het echt waar is dat de oorlog nu voorbij is, dan zou ik graag zien, dat is mijn droom, dat er een schip uit de haven van Rotterdam vertrekt, een schip vol wederopbouwgoederen, en dat die dan terugkomt vol met sinaasappels en olijven en bloemen die in Gaza verbouwd worden. Ik besef dat er nog een lange weg te gaan is voordat dat beeld werkelijkheid wordt. Sommigen zeggen dat we daar lokaal niks aan kunnen of moeten doen. Maar Rotterdam is zeer trots op zijn 30-jarige band met Shanghai. En dan wordt er niet gesproken over de kwestie Tibet en de Dalai Lama. Rotterdamse ambtenaren zijn als kind in huis. Rotterdam is trots op zijn jarenlange band met Sint-Petersburg. En dan wordt er niet gesproken over de kwestie Poetin en Georgië. Rotterdam is trots op zijn band met Jakarta. Daar werken we aan de riolering. En dan wordt er ook niet aan politiek gedaan. Ons havenbedrijf is bijna de baas in de haven van Oman. En zo kan ik doorgaan met Cuba, met Brazilië, met Tokio, Casablanca, Istanbul, Baltimore, Houston, in Texas, etc. Politieke meningsverschillen vallen weg als het gaat om samenwerking van stad tot stad en van mens tot mens. En dat is mijn droom en de droom van velen met mij. Kortom, Rotterdam noemt zichzelf World Port, World City. We zitten hier in een World Trade Center, we handelen met de hele wereld, maar helaas nog niet met Gaza. En dat komt omdat Israël dat onmogelijk maakt, dat komt ook omdat de wereldgemeenschap dat nog niet toestaat, dat komt ook omdat de Nederlandse regering daar niet aan mee wil werken. Maar laten we dat onderop die druk proberen op te voeren, dat we die kreet wel waarmaken en de stilte en de muur rond Gaza doorbreken. Rotterdam voor Gaza. Wij gaan ervoor. De strijd gaat door. اسمحوا لي بدايه ان اغادر على الاخوه اللي ذهبوا معنا ليتفضلوا معنا الى المنصه. الاخ علي التاشي من مجلس النصر فليتفضل. الاخ احمد بوزيدي من مجلس النصر فليتفضل.
الأخ عبد الله العباس صاحب الدم الفلسطيني، تفضل. الأخ نزيه رستم. الأخ نزيه رستم فليتفضل. أهلا وسهلا أستاذ إسراء. الأخ حسني غزال أبو سامر، هو غير موجود لأنه مريض، فتنوب عنه زوجته الفاضلة أم سامر، تفضل. الأخت إكرام جاب الله، تفضل. الأخ عدنان أبو عدس صاحب السيارة المرسيدس. الأخ محمد مزيان. بداية اسمحوا لي أن أشكر الأخوة اللي على المنصة اللي بذلوا جهد معنا ابتداء من روتردام مرورا بميلانو بجنوة ثم إلى الإسكندرية ثم إلى بورسعيد ثم إلى العريش ثم إلى حدود فلسطين. طبعا وصلنا وإياهم بعيدين عن حدود فلسطين فقط 10 متر، رأينا العلم الفلسطيني وسمعنا أذان صلاة المغرب، فصلينا المغرب في مصر بأذان فلسطين. ولكن للأسف بعد أن ختم على جوازات السفر جميعاً صرنا لمكة. بعد أن ختم جوازات السفر جميعاً وأهممنا جميعاً بركوب السيارات للدخول إلى فلسطين، جاء أمر لا نعلم من أين، أهو من مصر أم من تل أبيب، بمنعنا من الدخول، فلم يدخل إلا 2 فقط، ولكن بفضل الله سبحانه وتعالى دخلت كل السيارات بما فيها المساعدات إلى غزة ووصلت إلى فئة المحتاجين، فجزاكم الله خيراً وجزا الإخوة القائمين على هذا العمل. لما ذهبنا إلى غزة وجاء الخبر بالدخول ودخلت، طبعاً شعرنا بالمرارة أنه تركنا وراءنا إخواننا اللي رافقونا من هنا إلى الحدود، وأيضاً في كثير أكثر من 80 شخص عادوا. فلما تكلمنا مع رئيس الوزراء الفلسطيني الأخ إسماعيل هنية فقال لنا أبلغ سلامنا وتحياتنا للإخوة، وأعطانا هدية هي عبارة عن كوفية موقعة بتوقيع إسماعيل هنية ومختومة بختم رئيس الوزراء، وسنقدمها اليوم إن شاء الله تعالى لكل أخ من الإخوة اللي شاركوا معنا. عمري غزي مجهول يا شعبينا والله، دولة لا كنا الكل عنها ما نتخلى. عمري غزي مجهول يا شعبينا والله، دولة لا كنا الكل عنها ما نتخلى. يا غزي بالدم مكتوب ومنبي على نصرة النبي، يا غزي بالدم مكتوب ومنبي على نصرة النبي. الحضور الكريم، الإخوة والأخوات جميعاً،
تحية لكم وشكرا لكم على دعوتكم للمشاركة في هذا المهرجان الخامس في روتردام. هذه المدينة التي أصلها للمرة الثالثة. وبداية أن أوجه كلمة للذين ذهبوا في قافلة الأمل التي فتحت باب الأمل لفلسطين. الإخوة الكرام والأخوات الذين لم يستطيعوا دخول فلسطين، لكم أجر المحاولة ولكم أجر الصبر ولكم أجر العودة دون دخول فلسطين، وإن شاء الله ستدخلوها فاتحين بإذن الله. وحقيقة معاناتكم على معبر رفح هي التي أعطت هذه القافلة الزخم الإعلامي الكبير، هذه الجريمة التي ارتكبت بمنع أهلنا من التواصل معكم والتركيز الإعلامي عليها، والذي فضح هؤلاء الذين يدعون ظلماً وعدواناً بأنهم إخوة لنا ثم يحاصروننا ويقتلوننا. فلكم كل التحية والإكبار، وبإذن الله تعالى نذهب جميعاً في يوم ما إلى فلسطين. كل فلسطين حياكم الله. ونتوجه أيضاً بالتحية إلى أهلنا وشعبنا في غزة، قيادة وحكومة وشعباً على رأسهم البطل إسماعيل هنية أبو العبد. شعار المهرجان اليوم هو انتصار غزة طريقنا إلى القدس، عنوان من جزئين. الجزء الأول هو انتصار غزة، ويجب أن نتذكر أن غزة هي فقط رمز لفلسطين كل فلسطين. عندما نتحدث عن غزة نتحدث عليها برمزيتها التي تعني كل فلسطين، ولا ننسى باقي فلسطين. نعم انتصرت غزة، وهذا الشيء ما بنحكي لنمني أنفسنا ونقنع أنفسنا بأنها انتصرت، لأن الانتصار له دلائل ليس بحسابات الآخرين التي تعتبر أن النصر والهزيمة هو بحجم الخسائر البشرية والمادية، كم شهيد سقط وكم مبنى دمر وكم شخص تشرد. صحيح أن هذا يؤلمنا، يؤلمنا بشدة، لأننا ندفع ضريبة الحرية وثمن المقاومة، ولكن لم يحدث في التاريخ إطلاقا أن شعب كان تحت الاحتلال وكان أقوى من المحتل، أو أن خسائر المحتل كانت أكثر من خسائر الذي يخضع للاحتلال. لم يحدث ذلك مطلقا، بل كان دائما ميزان الربح والخسارة بهذه الكيفية هو لصالح الاحتلال، ولما كانش في احتلال من أصله، وإحنا كنا أقوى ونستطيع أن نثخن فيهم. ولكن الانتصار الذي نتحدث عليه هو انتصار له دلائل كثيرة، هو انتصار سياسي، لأن كل الأهداف التي أعلن عنها الاحتلال سقطت جميعا دون أن يتحقق منها أي هدف على الإطلاق. بدأ الإعلان عن الحرب للأسف الشديد في القاهرة في 25/12، وبوجود وزير الخارجية المصري إلى جانب سيبي ليفني المجرمة التي أعلنت أنها ستسحق حماس في غزة. ثم بدأ تخفيف اللهجة بعد يومين من بدء العدوان في 27/12، وكان المقصود هو إضعاف حماس، إيقاف الصواريخ، تقليل إطلاق الصواريخ، إخراج شليط، ثم منع التهريب من الأنفاق، ثم توجيه رسالة إلى غزة. هذه الأهداف التي أرادوها ولم يحققوا منها شيء. هذا الانتصار الذي نتحدث عنه، الانتصار العسكري. عندما يقول قائد المنطقة الجنوبية في النائي وغيره أننا بقينا نراوح في أماكننا لأيام وأسابيع، عندما يفشل في دخول المناطق الأهلة للسكان ولا متر واحد، عندما يقرر الاحتلال وقف العدوان من جانب واحد دون أن يأخذ أي شيء من المقاومة، عندما ينسحب خلال 3 أيام دون قيد أو شرط، هذه الهزيمة العسكرية التي نتحدث عنها. نتحدث عن نصر إعلامي يسجل لأول مرة، لأول مرة حرب تنقل بالألوان مباشرة بالصوت والصورة، تنقل المعاناة وتنقل الجرائم التي فتحت باب التحقيقات الدولية وربما المحاكم الدولية قريبا. لأول مرة يخسر الاحتلال هذه الحرب الإعلامية ويريد أن يدافع عن نفسه. لأول مرة يخسر المليارات التي دفعها منذ عام 67 حتى اليوم لتحسين صورته، ويتحرك العالم بأكمله من مشرقه إلى مغربه لدعم الشعب الفلسطيني. لا نتحدث عن الجاليات العربية والمسلمة فقط، ولكن عن العالم كله. حتى في اليابان خرجوا اليابانيين لدعم فلسطين. ضرب الخناجر ولا حكم
De Tweede Kamer heeft daarvoor een burgerinitiatief in het leven geroepen. Een burgerinitiatief is als je 40.000 handtekeningen minimaal bij elkaar haalt, kan de Tweede Kamer heeft zich verplicht om een debat te houden over datgene wat wij willen. En wat willen wij? Israël, ondanks het feit dat het internationaal gerechtshof een uitspraak heeft gedaan dat de muur in de westelijke Jordaanoever illegaal is, breekt deze niet af.